الحمد لله الحمد لله العلي الكبير المتعال والصلاة والسلام على صاحب الشرف والكمال أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل وسلم على نبينا محمد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا محمد مصطفیٰ سبحان اللہ بہار اندر بہار آئی سبحان اللہ محمد مصطفیٰ بہار اندر بہار آئی مشکل جملہ نہیں آسان کا جملہ ہے سارے مل کے کہہ لو محمد مصطفیٰ بہار اندر بہار آئی زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں کمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی محمد مصطفیٰ بہار اندر بہار آئی حلیمہ دو جہاں قربان ہو تیرے مقدر پر حلیمہ دو جہاں قربان ہو تیرے مقدر پر کیوں تیرے غربت قدر اندر رحمت پروردگار آئی محمد مصطفیٰ بہار اندر بہار آئی حضرات گرامی تمہید نو چھوڑو آج بلا تمہید گل کرنی چاہنا سٹیج دے کنوینئر جناب حاجی تنویر صاحب نے حکم دیتا ذرا جلدی انہوں مدینہ بھی دکھاڑے مکہ بھی دکھاڑے اور لوگوں محبتی گلہ سو پیاتی گلہ میں قرآن پاک وچوں 4 مقام پیش کرنے نے جنہ مقامات اندر میرے نبی دی منفرد حیثیت بیان کیتی گئی میرے پاک نبی نے احساسات بیان کیتے گئے آئیے محبت نال سنیے ذرا مان کے کائنات نے میرے پاک نبی کے بارے فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا
मालिक कायनात ने फरमाया सोने अपनी पाक ज़ुबान ऐलान फरमाओ, अपनी ज़ुबान ऐलान फरमाओ कि मैं तुसा सारे रसूल बन के आया। मशरक वालों सुन लो, मगरब वालों सुन लो, शुमाल वालों सुन लो, जनूब वालों सुन लो, गरब वालों सुन लो, शर्क वालों, अल्लाह अल्लाह ए पूरी कायनात अमीरों गरीबों सुन लो, गोरों कालों सुन लो। इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीआ, मैं तो सारे वल अल्लाह दा रसूल बन के आया, सारी कायनात वल अल्लाह दा रसूल बन के आया। पता चले लोगों बाकी जितने नबी आए, कोई नबी किसी कौम दा नबी बन के आया, कोई नबी किसी रियासत दा नबी बन के आया, कोई नबी किसी बस्ती दा नबी बन के आया, कोई नबी किसी कौम दा नबी बन के आया है। अल्लाह पाक दा कुरान सुन लो, मालिक कायनात ने फरमाया व इला आदिन अखाहुम हूदा सुभान अल्लाह वइला आदिन अखाहुम हूदा वइला आदिन अखाहुम हूदा। आदि आदि कौम जनाब हूद अलैहिस्सलाम नबी बन के आए। वइला समूद अखाहुम सालिहा, समूदिया दी कौमन समूदिया दी बस्ती वल अल्लाह अल्लाह वइला समूदा अखाहुम सालिहा, सालिह अलैहिस्सलाम नबी बन के आए। अल्लाह अकबर कबीरा। वइला मदियन अखाहुम शुआइबा, मदियन शहर वल जनाब शुएब अलैहिस्सलाम नबी बन के आए। अल्लाह पाक दा कुरान दसदा है कोई नबी किसी शहर दा नबी है, कोई नबी किसी कौम दा नबी है, कोई नबी किसी बस्ती दा नबी है, कोई नबी किसी रियासत दा नबी, कोई नबी किसी स्टेट दा नबी है। पर आमिना दिलार रहमते कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम किसी एक कौम के नबी बन के नहीं आए, एक शहर के नबी बन के नहीं आए, एक इलाके के नबी बन के नहीं आए। मशरक तो लेके मगरब तक, शमाल तो लेके जुनूब तक पूरी कायनात वास्ते मेरे पाक नबी रसूल बन के आए। अल्लाह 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 मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने ऐलान नबूवत तो लेके ऐलान क़यामत तक वास्ते नबी बन के आए। क़यामत ईरान तक वास्ते मेरे मुस्तफा नबी बन के आए। और कोई दावा करेगा कज़्ज़ाब नहीं हो सकते, दज्जाल नहीं हो सकते, नबी नहीं हो सकता। अल्लाह सुब्हान जलाल ने सारी कायनात वास्ते रसूल बनाया, खातमुल मुरसलीन ने बनाया। हजरात ए इजाज मेरे नबी गए, ए मुनफरिद हैसियत मेरे मुस्तफा करीम अलैहिस्सलाम दिए। अल्लाह अकबर कबीरा। कोई नबी कौम कबीले इलाके का नबी है, मेरा नबी सारी कायनात का नबी है। अल्लाह अकबर कबीरा। आइए सुनिए, हर नबी का वजूद अपनी कौम के वास्ते रहमत का बायस करता है। हर नबी का वजूद अपनी कौम के वास्ते रहमत का बायस होता है। मुसलमानों का ध्यान सुनने वाली अल्लाह अल्लाह जिस नबी को अल्लाह पाक ने कुल कायनात वास्ते रहमत बनाया, सारी दुनिया के वास्ते रहमत बनाया, और तेरा नबी हो मेरा नबी। अल्लाह पाक का कुरान कहता है वमा अर्सलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मेरे सोने मैं तेन सारी कायनात वास्ते रहमत बनाया। अल्लाह ए शान भी सिर्फ मेरे मुस्तफा दे, ए असमत सिर्फ मेरे मुस्तफा दिए कि सारी कायनात वास्ते अपने वास्ते रहमत बन के आए, बेगाने वास्ते रहमत बन के आए। अमीरा वास्ते भी रहमत, गरीबा वास्ते भी रहमत, मर्दा वास्ते भी रहमत बन के आए, औरतों वास्ते भी रहमत बन के आए, छोटे वास्ते भी रहमत बन के आए, बड़े वास्ते भी मेरे पाक नबी रहमत बन के आए। अल्लाह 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 सारे नबियों के ओहदे बड़े हैं। और बंदे सुभान अल्लाह दे कह दो चावल नहीं जे खाते जो खा के हलाल ते करो ना माशाअल्लाह। तानू वेख के मेरा दिल ठर गया है। इतनी तादाद चाहे हो अल्लाह दे फजल करम नाल इंज लगदा है जिवें पूरा जिला शेखुपुरा ही आ गया। अल्लाह दी तौफीक नाल आया। मेरे मौला जिन्ने भी आए ने सब नू हाजी करवा दे। अल्लाह जितने आए सब नू उमरा करा दे। अल्लाह जितने भी आए सब नू शेख सुदैस से पीछे नमाज़ नसीब कर दे। हम हाजी ने तो बोलना कि होटल का ना सुदैस है ना। अल्लाह तो शेख सुदैस से पीछे नमाज़ नसीब फरमाए। हज़रात गिरामी तवज्जो फरमाओ, जड़ी बात मैं कर रहा हूं, सारे नबियों के ओहदे
بڑے ہیں میرے آقا کا منصب جدا ہے وہ امام صفے انبیاء ہے وہ امام صفے انبیاء ہے ان کا رتبہ بڑوں سے بڑا ہے کوئی لفظوں میں کیسے بتائیں ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے کہ بس اللہ ہی ان سے بڑا ہے سارے نبیوں کے عہدے بڑے ہیں میرے آقا کا منصب جدا ہے نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ قاری خالد مجاہد صاحب دوبارہ انشاءاللہ کوئی لفظوں میں کیسے بتائے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے لوکی ڈوما تے ویلا کران دے یہ سرکار دی نات تے ویلو بھی حضرات گرامی بڑی پیاری گل سنا رہا ہے توجہ نہ سننا ذرا کوئی لفظوں میں کیسے بتائے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے میں نے اپنے بڑوں سے سنا ہے توجہ اشارہ سمجھو میں نے اپنے بڑوں سے سنا ہے کہ بس اللہ ہی ان سے بڑا ہے سارے نبیوں کے عہدے بڑے ہیں میرے آقا کا منصب جدا ہے نام جنت کا تم نے سنا ہے کہ جنت کی بات کر رہے ہیں سنو ذرا نبی پاک دا فرمانے عالی شان آپ نے ممبر پاک کے چڑھ کے فرمایا بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ آپ نے فرمایا میرے ممبر تو لے کے میرے حجرے تک میرے حجرے تو لے کے میرے ممبر تک اللہ پاک نے ٹکڑا زمین دا جنت دا باغ بنا چھڑیا ہے جنہوں ایک تے نماز پڑھنا موقع مل جائے سمجھ رہے میں جنت دے باغ اندر نماز پڑھ کے آیا اللہ اکبر کبیرہ اور لوگوں سنتے جانا مالک کی کائنات نے میرے پاک نبی کو کیسے کیسے اعزاز عطا فرمائے امتیاز عطا فرمائے مالک کی کائنات نے ہر نبی دا وجود اپنی قوم کے واسطے رحمت دا باعث بنائے پر پوری کائنات واسطے جنہوں رحمت بنایا اور میرے تیرے پاک نبی جناب محمد اور مالک دا قرآن کہنا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ ایک اور حیثیت میرے پاک نبی دی مسلمانوں احساس بھی کسے نصیب نہیں ہویا صرف آمنہ دلال میں ملے کیا مال کے کبریان نے فرمایا ما کان محمد کہہ دو سنیے قرآن ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین مال کے کائنات نے فرمایا لوگوں میرا کمری والا میرا سونا مصطفیٰ اللہ اللہ نبیوں دے سلسلے کو ختم کرنے والے اللہ اکبر کبیرہ آخری نبی اللہ پاک نے میرے مصطفیٰ کو بنایا آخری رسول اللہ نے میرے مصطفیٰ کو بنایا اللہ اکبر کبیرہ خاتم النبیین دا تاج پھبے دے محمد مصطفیٰ دے سیرے تے پھبیا خاتم النبیین دی دستار سجی آمینہ دے نال دے سر پاک تے سجی اللہ اکبر کبیرہ اے شان بھی اللہ پاک نے میرے مصطفیٰ کو عطا فرمایا ہے میں صدقے جاواں قربان جاواں اے میں تیری گلی گلی سرکار دیا نعتہ پڑھ دے اے میں تیری گلی گلی سرکار دے نعتہ پڑھ دے نغمے گا دے اللہ اکبر کبیرہ صدقے واری جاواں میں سبحان اللہ سارے سبحان نعرہ تکبیر قاری خالد مجاہد صاحب
कारी खालिद मुजाहिद साहब, कारी खालिद मुजाहिद साहब। ओए हाजी तनवीर ते रहम करो, संग बह गया नारे मार मार के मरते हो, तुम भी कोई खाता हलाल करो। अल्लाह अल्लाह सुनिए नबी पाक दी अजमत। ओ प्यारा प्यारा चेहरा जुल्फा कालिया, सुभान अल्लाह। खोल के कहो, प्यार नाल कहो, एड़ी चोटी दा जोर ला के कहो। ओ प्यारा प्यारा चेहरा जुल्फा कालिया, मैं ते ताईओ आका नाल मोहब्बता पालिया। प्यारा प्यारा चेहरा जुल्फा कालिया, बई कालिया, मैं ते ताईओ सोने नाल मोहब्बता पालिया। अल्लाह अकबर कबीरा। सदके वारी जावा में ओदे हुस्न जमाल को, सारे को सुभान अल्लाह, सुभान अल्लाह। मेनू दाद देने वास्ते नहीं, अल्लाह तो सवाब लेने वास्ते कहो। सदके वारी जावा में ओदे हुस्नो जमाल दो, जिदे आया जगते हो गया खुशहालिया, जिदे आया जगते हो गया खुशहालिया। प्यारा प्यारा चेहरा जुल्फा कालिया, बड़ा प्यारा जुमला इमाम ताजा हो जाए। हर पासे फैल गई रोशनी तौहीद दी, हर पासे फैल गई रोशनी कुरान दी, ते मिट गया दुनिया तो रात कहानियां, मिट गया दुनिया तो रात कहानियां। प्यारा प्यारा चेहरा जुल्फा कालिया, बई कालिया। और केड़ा बदनसीब है जो आका दे आन दी खुशी नहीं, वो केड़ा बख्ता मारे जो सरकार दे आन दी खुशी नहीं। लेकिन मेरे अमीरा खुशी खुशी अंदर फर्क है। अल्लाह अल्लाह, मैं कहना देवबंदियों नू भी खुशी है, बरेलवियों नू भी खुशी है, एने दी सानू ते है ही खुशी है ना। अल्लाह अल्लाह, हर बंदे दा खुशी दा अपना अपना रंग है, हर बंदे दा अपना अपना ढंग है, हर बंदे दा खुशी दा अपना अपना अंदाज। अल्लाह अकबर कबीरा। हाजी साहब, हर बंदे दा खुशी दा बोलो अपना अपना, हर बंदे दा अपना अपना अंदाज है खुशी सारे नू। मैं किसी मसलक ते फतवा नहीं लांदा कि फला जमात नू खुशी नहीं, फला मसलक नू खुशी नहीं। आप दुनिया ते आए आका दे आन दी सारे बोलो जिन्हों खुशी, चलो बोलो खुशी है। क्यों भी खुशी है कि नहीं? तुहाडे घर परौने आउंदे ने, और घर परौने आउंदे ने कि मैं पहला ही आया, आउंदे ने। ईमानदार ने दसो, घर मेहमान आए खुशी नहीं हुंदी? हुंदी है ना। छोटियां नूं भी खुशी हुंदी है, वड्डियां नूं भी। सारे बोलो यार, छोटियां नूं भी खुशी, वड्डियां नूं भी, और न्याणियां नूं भी खुशी हुंदी है, सियाणियां नूं खुशी हुंदी है। याद रखो, मेहमान आए, न्याणियां नूं खुशी, सियाणियां नूं खुशी, मगर खुशी एक जैसी नहीं है। न्याणे भी हो रहे, सियाणे भी हो रहे। बेशक बेशक। इंशाअल्लाह हजरात हो जो बाबा सियाणियां की खुशी की है। मेहमान आए, दुख सुख खोलांगे, दुख सुख खोलांगे, मोहब्बत शेयर करांगे, प्यार शेयर करांगे। ये सियाणियां की खुशी है। मुसलमानों सियाणियां की खुशी की है। मेहमान आए, रंशा दूर हो गया, गिले शिकवे मिट जाएंगे। अल्लाह अल्लाह अल्लाह, ये सियाणियां की खुशी है। ते न्याणियां नूं खुशी मेहमान दे आन दी की है। मेहमान दे आन दी खुशी है। मेहमान आया है, अम्मी चावल पकाएगी। मेहमान आया है, अम्मी जरदा पका। और सियाणियां नूं खुशी है, न्याणियां नूं खुशी है। अल्हम्दुलिल्लाह, हमारी खुशी न्याणियां वाली नहीं, साडी खुशी सियाणियां वाली है। जे साडी न्याणियां वाली हुंदी, असीं भी जनाब छाबे ते कपड़े पा के न्याणे गलीज खड़े कर दे, जाओ दे जा सखिया राय खुदा तेरा अल्लाह ही बूटा लाएगा। असीं भी न्याणे खड़े कर दे चौका अंदर, जाओ लोगों की मोटरसाइकिल पंचर करके मिलाद दा चंदा लो। नहीं नहीं, न रोड बंद किया, न किसी ने रास्ता रोकिया, न किसी को परेशान किया, न किसी को टेंशन पहुंचाई। दुनिया को एक पैगाम दिया है कि लोगों, जश्न की
تو سمجھو حضور دنیا میں کیا مشن لے کے آئے. حضور دنیا میں کیا بولو آقا دنیا تے کیڑا مشن لے کے آئے. وہ مشن دیا برکتاں نے توجہ وہ مشن دیا برکتاں نے ہر پاسے پھیل گئی روشنی توحید دی تے مٹ گیا دنیا تو راتا کالیا. پیارا پیارا چہرہ زلفاں کالیا پیارا پیارا چہرہ زلفاں کالیا اسطائی سوڑے نال محبتاں پالیا. اللہ اکبر کبیرہ. حضرات توجہ فرمانا رستہ دیو نا رستہ بند نہیں کرنا کسی کو پریشان نہیں کرنا. حضرات گرامی جی بات میں کرنا چاہ رہے ہیں میرے پاک نبی آئے رحمت کائنات میرے پاک نبی آئے کائنات کی رحمت بن کے آئے. ڈی پی او صاحب نے اللہ تعالیٰ انہاں دی عزت برکت فرمائے اپنا عملہ لے کے آئے پولیس لے کے آئے نگرانی کر رہے اللہ انہاں دی محنت قبول فرمائے انہاں دی خدمات اللہ تعالیٰ قبول فرمائے. اللہ ساڑھے چمن پاکستان نو ہر نظر بات تو محفوظ فرمائے. اللہ ہر میدان اندر پاکستان اور اسلام کا بول بالا فرمائے. آئیے سنیے جو بات درس کر رہے ہیں میرے پاک نبی جناب محمد ڈی سی صاحب ہی آئے. اچھا ڈی سی صاحب ہی آئے. اللہ تعالیٰ نے آنا قبول فرمائے. موسٹ ویلکم جی موسٹ ویلکم. ساڑھے وی آئی پی مہمان نے اللہ انہاں دی محبت قبول فرمائے. حضرات توجہ میرے بات توجہ فرماؤ جی. اللہ تعالیٰ ساڑھے انتظامیہ نو صدا سلامت رکھے. ڈی پی او صاحب ساڑھے ڈی سی او صاحب جتنے بھی عملہ آئے اللہ سب کو سلامت رکھے. اللہ انہاں دی محنت خدمات قبول فرمائے. اے پاکستان دی عوام دی تحفظ واسطے پھردے نے اللہ پاک انہاں دی قدم قدم تے حفاظت فرمائے. آئیے نبی پاک دے پروانے سنیے ذرا رحمت کائنات جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم مال کے کائنات نے کیوں رحمت بنایا مال کی کبریاء نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین. مال کے کائنات نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. مال کے کائنات نے خاتم النبیین بڑھایا میرے تیرے معبود رحمت للعالمین بڑھایا میرے تیرے معبود صاحب خلق زہین بڑھایا تیرے میرے معبود. اور یار کتنیاں صدیاں بیت گئیاں آج میں نبی دی تعریف کرا تسی کہندے ہو سبحان اللہ. شیخوپورہ دے لوگ کہندے سبحان اللہ عوام کہندی سبحان اللہ زمیندار کہندے سبحان اللہ ملازم کہندے سبحان اللہ طالب علم کہندے سبحان اللہ. یارو سما کیسا ہوئے گا او منظر کیسا ہوئے گا جدو سرکار مجلس اندر خود تشریف فرما ہوگی. سرکار خود حضرات او سما کیسا ہوئے گا او منظر کیسا ہوئے گا جدو سرکار موجود ہوں گے. حضرت حسان نبی دی تعریف کردے ہوں گے حضرت حسان بن ثابت نبی پاک دی تعریف کردے ہوں گے. اللہ اکبر کبیرہ. کسے دسیا آقا جی اے جڑا حسان ہے نا اے تہاڈی بڑی تعریف کردا ہے اے تہاڈی بڑی سونی نعت کہندا ہے تہاڈی بڑی تعریف کردا ہے تہاڈے بارے اچھے اچھے جملے کہندا ہے. اللہ اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسان نو بلاؤ حسان نو بلایا گیا. اللہ اکبر کبیرہ. آپ نے مجھے جگہ تے بٹھایا حسان نو آپ نے فرمایا حسان سونیا جڑے پیارے پیارے جملے محبت بھرے جملے میرے بارے کہیں میں ذرا آج میرے سامنے ذرا میری موجودگی اندر بول. اللہ اکبر کبیرہ. عرض کی تھی آقا جی ایک کافر تہاڈی ہجو کر دے نے تہاڈے خلاف بکواس کر دے اسی انہاں کافراں دی ہجو دا جواب دینے ہاں. اللہ اکبر کبیرہ. آپ صلی اللہ علیہ وسلم دی موجودگی اندر میرا حسان کی کہہ رہا ہے احسن من کلم ترکت عینی وَأَجْمَلَ مِن كَلَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِّن كُلِّ عَيْبٍ خُلِقْتَ مُبَرَّأً مِّن كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ. سونیا میری آنکھ نے جناب جیسا سونا تک آئی نہیں. اللہ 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 میرا ایمان کہنا میرا یقین کہنا ہے کسے مانے ایڈا سونا جمعہ ہی نہیں. ہر بندے اندر کوئی نہ کوئی نقص ہوتا ہے کوئی نہ کوئی عیب ہوتا ہے. سونیا اللہ پاک نے تو بے عیب پیدا فرمایا. سبحان اللہ سبحان اللہ. پیار والا پیار دے انداز اندر بول اٹھے تو جو فرمانا ذرا
سنا دیں سناؤ جی سنا دیں نعرہ تکبیر نعرہ تکبیر قاری خالد مجاہد صاحب دربار رسالت کی کیسی وہ کھڑی ہوگی کھول کے کو سبحان اللہ سبحان اللہ بڑی پیاری گل بڑی پیاری بات دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی حسان کے ہونٹوں پر جب نعت نبی ہوگی ابو بکر عمر ہوں گے سامعین سننے والے ابو بکر عمر ہوں گے عثمان و علی ہوں گے میں سکے جانا قربا کون تشریف ہے ماشاءاللہ خوشخبری سنو علامہ ابتسام صاحب تشریف لے آئے اللہ تعالیٰ اس جوان کی جوان تکبیر نعرہ تکبیر نسل کے حق اہل حدیث نعرہ تکبیر دیکھو دیکھو کون آیا دیکھو دیکھو کون آیا انجینئر حافظ ابتسام الہی ظہیر صاحب جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا یار جب تک سورج چاند رہے گا انجینئر حافظ ابتسام الہی ظہیر صاحب نعرہ تکبیر ہاتھ چوکے نعرہ تکبیر مسئلہ کے حق مسئلہ کے اہل حدیثوں کا بادشاہ اہل حدیثوں کا حکمران مرکزی جمعیت اہل حدیث پاکستان حضرات آپ کو ایک بات نہ بتاؤں سنو گے بیٹھ جاؤ ذرا میرے اوپر کیا نظر آ رہا ہے آپ کو بولو بولو ذرا بولو کیا نظر آ رہا ہے یہ گرائے کس پر گئے پھینکے کن پر گئے بولو بولو ذرا پھینکے گئے علامہ ابتسام پر میں بھی ان کے قریب تھا مجھ پر بھی آن پڑے جب مولا کی رحمت صحابہ پر برسے گی علامہ ظہیر پر بھی برسے گی نعرہ تکبیر شان صحابہ عظمت صحابہ رفعت صحابہ بلندی صحابہ شان صحابہ نعرہ تکبیر پنجابی جی کہتے ہیں میں چنگیاں دے سنگ رلیا میری چولی پھول پہ میں چنگیاں دے سنگ رلیا میری چولی پھول پہ پھول تسا علامہ ابتسام تے سٹھے میں قریب بیٹھا میں بھی پھلا تو محروم نہ ہویا انشاءاللہ جدو میرے مولا دی رحمت صحابہ تے برس دیے میرے عثمان غنی تے برس دیے امام مالک رحمت اللہ علیہ تے برس دیے علامہ ظہیر بھی خالی رہندے اے پھلا دیا بارشاں رحمت دیا بارشاں برکات دیا بارشاں علامہ ظہیر رحمت اللہ علیہ تے نیرے حضرات گرامی تو فرماؤ میں حضور دی نعت دے دو جملے سنا کے بعد ختم کرنا چاہ رہے ہیں اللہ اکبر کبیرہ دربار رسالت کی کیسی وہ کھڑی ہوگی حسان کے ہونٹوں پر جب نعت نبی ہوگی ابو بکر عمر ہوں گی عثمان و علی ہوں گے حسنین کے نانا کی کیا بزم سجی ہوگی حسنین کے نانا کی کیا بزم سجی ہوگی آخری جملہ دھیان میں سن لو ذرا جائیں گے مدینے میں کی خیال ہے تو سو رہے تھے جانا ہے جائیں گے مدینے میں کہو انشاءاللہ جائیں گے مدینے میں لے جائے گا جب مولا لے جائے گا جب اللہ خوشیوں کے بھی عالم میں آنکھوں میں چڑھی ہوگی مال کے کائنات
کائنات نے میرے پاک نبی مسلمانوں چیئے شان عطا فرمائیا بلند مرتبہ عطا فرمائے قرآن دی اعتبار ختم کرنا چاہ رہے ہیں مال کی کبریان نے فرمایا یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا ومبشرا ونذیرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا علامہ ابتسام الہی ظہیر صاحب تشریف لے آئے مولانا یاسین حیدر صاحب تشریف فرما قاری اسماعیل عتیق صاحب تشریف فرما نے عبدالستار انجم صاحب نے جو رکا بھیجا سی انشاءاللہ یہ نہیں ہو دوسرا سی سچ او انشاءاللہ کدے اللہ نے موقع دیتا پھر سی اور علماء بڑے نے اللہ تعالیٰ میری تواڈی محبت قبول فرمائے فقیر آنا آئے صدا کر چلے خوش رہو شیخو پورا والو ہم مسافر ہے دعا کر چلے اللہ تعالیٰ حضرت حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ نے کی قرون و رحمت اللہ حضرت فرمائے حافظ عبدالباسط صاحب اور بھائی حاجی راشد صاحب حاجی تنویر صاحب زید الحسن صاحب اور پوری یوتھ فورس دی ٹیم مرکزی جمعیت شہین اللہ سب نے سلامت رکھے توبین اور شاداب رکھے وآخر دعوانا الحمدللہ رب العالمین